شهيد ٿي ويا. ياد رکو پاڪ فوج سان پوري پاڪستان جي عوام گڏ آ. پاڪ فوج توهان قدم وڌايو، هي سڄي عوام پاڪستاني توهان سان گڏ آ. ياد رک مودي سرڪار، تو پهل ڪئي آ، پهل ڪري پاڪستان جي مٿان حملو ڪيو آ، پهل تو ڪئي آ، انشاء الله تعالي پاڪستان توکي پنهنجي انجام تائين پهچائيندو. 1965 وارو، 1971 وارو جيڪو خنجر پاڪستان تي تو کوپيو آ، اهو خنجر ڀارت جي پٺي تي هڻي ڪري پاڪستان جو نعرو هڻنداسين ۽ دهلي جي اندر انشاء الله پاڪستان جو جهنڊو گاڙينداسين. سڄي عوام پاڪستاني پاڪ فوج سان گڏ آ. پاڪ فوج، پاڪ فوج، پاڪ فوج، پاڪ فوج، پاڪ فوج، پاڪ فوج۔